مطلب تہاݙے نال پہلے جیڑھیاں حکومتاں ہن او کتنا تعاون کریندی ہے تے اے جیڑھی حکومت ہے او کتنا تعاون کریندی پئی ہے؟ اچھا، فلم دے حوالے نال اگر ݙٹھا ونڄے نا جی، او وسیب دے وچ اساں کم کریندوں تاں اتھاں صرف ساݙے واسطے مسائل ہی مسائل ہن، وسائل تاں بالکل ہے نہیں کائنا۔ گورنمنٹ دی جہاں تک ڳالھ ہے تاں گورنمنٹ کیا ساݙے نال تعاون کریسی؟ پاکستان دے وچ تاں ویسے ایں شعبے کوں جیڑھا لاوارث شعبہ سمجھا ویندے اور سرائیکی حوالے نال ݙٹھا ونڄے تاں اے تاں بالکل او سمجھو کہ زیرو دے اتے ہے پیا۔ کہ گورنمنٹ تاں دور دی ڳالھ ہے، ساݙے اپݨے لوک ہی ساݙے نال ساتھ نہیں ݙیندے۔ اوندے باوجود اساں کم وسائل دے وچ اپݨی مدد آپ دے تحت جتنا تھی سڳدے اساں اپݨے شعبے کوں پروموٹ کیتے اور اساں سرائیکی فلم کوں پروموٹ کیتے اور اساں اپݨی ثقافت کوں پروموٹ کیتے۔ اور ہݨ ساݙی عید دے اتے، عید دے ݙوجھے ݙیہاڑے ساݙی فلم آندی پئی ہے مہمان، اور او تساں ساݙی فلم کوں ݙیکھسو تاں تہاکوں محسوس تھیسی کہ اساں اوندے اتے کتنی محنت کیتی ہے۔ کم وسائل دے وچ رہ کے، کم وسائل وی نہ آکھو بلکہ نہ ہووݨ دے برابر وسائل ہن بالکل، بلکہ ہن ہی کائنا۔ اوندے باوجود اساں چیزیں کوں کیویں اکٹھا کیتے دوستیں دے تعاون دے نال، اور اساں ایں فلم کوں جیڑھا ہے او اپݨے ݙیکھݨ والے واسطے، صرف انہاں دی محبتیں واسطے اے بݨیندوں۔ اساں ایں وجہ توں دل کئی واری اداس وی تھیندے کہ اساں ایں شعبے کوں خیر آباد آکھ ݙیوں، لیکن ول ہک شعبہ ہے، اوندے وچ کم کرݨ والے ظاہر ہے اے اچھے برا وقت ہوندا رہ ویندے۔ کݙوں نہ کݙوں اساں ہی نہ سہی، ساݙی آوݨ والی نسل شاید ایں شعبے دے وچ ساݙی وجہ کنوں شاید ترقی کر سڳے۔ پاکستان دے وچ فی الحال تاں ایہو جہا چانس میرے خیال دے وچ کوئی کائنی لڳدا پیا۔ شاید کݙوں کوئی اے دور بدلے۔ بہرحال ول وی اساں نہ کل مایوس ہاسے، نہ اڄ اپݨے شعبے کنوں مایوس ہیسے۔ اے اساں کنوں جتنی محنت تھی سڳدی ہے اساں کریندے پیوں، اور انشاءاللہ اساں اپݨے وسیب دی، اپݨے ثقافت دی کل وی خدمت کریندے پئے ہاسے اور انشاءاللہ ولا وی کریندے رہ ویسوں۔